علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا کریندے ہیں ویڈیو شروع۔ اڄ موسم تھوڑا جیہا خراب ہے، بدل بݨے ہوئے، ہوا ٹھڈی ٹھڈی کھلی کھڑی ہے، اس وجہ نال ٹوپی پاتی ہوئی ہے، سردی ہے پئی تھوڑی۔ پچھاں ٻاہر چیک کرو، بڑا ہی پیارا موسم ہے۔ اڄ تقریباً کل پرسوں تے میری ویڈیو کل توں کونا آئی ہوسی، کیونکہ میں تھوڑا جیہا مصروف ہاں، کم کنی لڳا ڳیا ہم، تے میں ویڈیو اتھاں نہ بݨا سڳا، اس وجہ نال۔ ہݨ ہی اساں تقریباً میچ کھیݙݨ آئے ودے ہاسے تے دوست میچ کھیݙݨ آئے ودے ہن تے میں وت فون کیتے نا کہ تھوڑی دیر یار آ ساݙے نال میچ کھیݙوا۔ میں چلو ویندے ہیں، لیکن میں کافی عرصے توں میچ تے چھوڑ ݙتا، 1.5 سال تھی ڳئے، گھٹ ودھ کھیݙدے ہاسے۔ تے او پچھلی سائیڈ تہاکوں نظر ہی آندا پیا ہوسی کہ اس سائیڈ تے جو ہارڈ بال دا میچ تھیندا کھڑے، او میچ شروع ہے۔ میں نہر دے اُتے کھڑا، نہر سکی پئی ہے، اس سائیڈ تے بالکل نظر آندا پیا ہوسی، نہر سکی پئی ہے۔ نظارہ بہت ہی پیارا نظارہ ہے۔ پچھلی سائیڈ تے وی کافی اچھا ماحول ہے۔ اس سائیڈ تے چودھاروں ماحول ہی ماحول ہے۔ ݙو ݙینہاں توں مسئلہ اے بݨے کہ میں کنے ڳیا ہم کہ ویڈیو، اس وجہ نال میری کوئی ویڈیو خاص نہیں آ سڳی۔ اور جیڑھے میرے نال بندے ہن، او ہی کونی آ سڳے میرے نال، کیونکہ او کنے ڳئے ہوئے ہن۔ میرا رابطہ تھیا، آکھے یار اساں کنے شادی تے ڳئے ہیں تے اساں نہ آ سڳدے۔ تقریباً پچھلے ݙو ہفتیاں توں او میرے نال ویڈیو دے وچ کونی آندے رہندے، اس وجہ نال کوئی ویڈیو بݨ ہی نہیں سڳی۔ اس ٹائم تے میں بس اکلا، پچھلی ویڈیو تساں میکوں ݙٹھا ہوسی کہ میں ہکو ہی آیا، نال میرے نال جیڑھے ݙو بندے ہن او کونی آندے۔ اڄ کل او کوئی کم وچ بزی ہن، انہیں کم وچ ہوندن۔ تے یار اصل وچ کم ہی ہے تے ایکوں چینل کوں تے ٹائم ݙیوݨا پوندے، لیکن میں آپ خود کنے لڳا ڳیا ہم اس وجہ نال۔ ہݨ میکوں اتھاں دوستاں سݙوائے، میں کہ چلو میچ ہی کھیݙ گھندے ہیں، ݙیکھ گھندے ہیں، چلو ویڈیو ہی بݨا گھنسوں۔ تے پچھلی میری ویڈیو تساں ݙٹھی ہوسی، ویلے منڈے دے خلاف جنہاں لوکاں ڳالھیں کیتیاں تے میں ویڈیو بݨائی ہے، او اوندے چ کجھ لوک کمنٹ ہی کیتی پئے ہن، تے کجھ کیویں دے کیتی پئے ہن، کجھ کیویں دے۔ اوندے تھوڑی جی ٹھیک ہے یار، اصل میں ڳالھ اگر غلط کیتی ہے تو تساں میکوں ݙسو، میں تے ٹھیک کیتی ہے نا اس ٹاپک تے، کیونکہ ہر بندہ، ہݨ میں یوٹیوبر ہاں، کوئی ٻئے ہن، جو نہیں ہن، کوئی کہیں تے کوئی ڳالھ تاں نہیں کر سڳدا۔ ہر کوئی، میں اپݨی محنت کریندا پیاں، ویلا منڈا ہے، کوئی وی ہے، جتنے یوٹیوبر، ہر بندہ اپݨی اپݨی محنت کریندا پیا ہے، کوئی کہیں دی اڳوں کشے نہیں کھاندا۔ تے میری ویڈیو پسند آئی ہوسی انشاءاللہ تہاکوں۔ اس ٹائم تہاکوں میچ دا تھوڑا جیہا ماحول نظارہ ݙکھینے ہیں۔ اس توں بعد میں تاں وینا شاپ تے، کیونکہ پچھے شاپ تے شاگرد کھڑے پئے ہے، کوئی کونا، اس وجہ نال۔ انہاں سݙائے کوئی چیز ݙیوݨ آیا، سدھی پچھو میں کھیݙݨ کونا آیا۔ میکوں انہاں آکھا ہے کھݙوا، لیکن میں کہ یار میں نہ کھیݙاں، کیونکہ 1.5 سال تھی ڳیا اساں چھوڑ ݙتی ہے کرکٹ۔ ہݨ ساݙے کن کتھاں کرکٹ کھیݙیندی ہے، کھیݙسوں سہی تے جسم کوں درد پئے ویسی، اس وجہ نال۔ میں تہاکوں میچ دا تھوڑا نظارہ ݙکھینا، اس توں بعد وت میں شہر ویساں دکان تے۔ شروع کونی تھیا، پچھے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اس ٹائم حالی بیٹنگ، پہلے تاں کھیݙ چکے نے، اس ٹائم میں کونا پہنچ سڳا۔ پہلے میں تاں 154 دا وی اپݨا ٹارگٹ ݙتا ہے۔ ݙوجھی ٹیم ہݨ کھیݙݨ ویسی۔ ماحول تہاکوں چیک کرویسوں۔ اے میرے نال آئے ودے سنگی ہے۔ تقریباً میچ the and لڳ چکے۔ 110 سکور بݨ چکے۔ اوور تھی ڳئے 10۔ 10 اوور راہندے، سکور آندے کیتے 44 سکور رہ ڳئے، چھی آؤٹ تھی ڳئے، جیندی ٹیم نال اساں آئے ودے ہاسے۔ باقی پچھے نے بیٹنگ کریندے کھڑے۔ ماحول چیک کرو۔ اس ٹائم تے پچھاں نظارہ چیک کرو، آہا۔ دھپ ہݨ تھوڑی تھوڑی نکلی کھڑی ہے، بدل تھوڑا لڳا ڳیا، لیکن ہوا چلدی کھڑی ہے، واتی ٹھڈی ٹھڈی، ٻہوں زیادہ ہوا چلدی کھڑی ہے۔ میچ دا اینڈ لڳݨ آلے، وت نکلدے ہیں۔